اللهم اجعل في قلبي نورا وفي لساني نورا. السلام عليكم ورحمة الله وبركاته. إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا، من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له، وأشهد أن وحده لا شريك له، وأشهد أن محمدا عبده ورسوله. اللهم صل على محمد وعلى كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. أما بعد، أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله وما أرسلناك إلا كافة للناس بشيرا ونذيرا. سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين. دلدار مدینے والے سنگ جاندان، دلدار مدینے والے دا ہے دل وچ تیر نہ سنگ جاندان، ٹٹ جاندے مان ہو سینہ دے، ٹٹ جاندے مان ہو سینہ جس راتھی سونا لنگ جاندا، ٹٹ جاندے مان ہو سینہ دے
جس راتی سہنا لنگ جاندا اللہ سبحانہ و تعالی دیاں تعریفاں کائنات دا خالق و مالک میرے عزیزاں اللہ پاک نے خود ہی فرما دیتا کائنات دے لوگاں اے جہان والیوں میرا شان بڑا اچا ہے میرا مقام بڑا اچا ہے میری سیٹ بڑی اچھی ہے نالی اللہ پاک فرما دے طہٰ من صلی اللہ علیہ القرآن لتشقا اللہ تذکرہ تل میں یخشا تنزیلا ممن خلق الارض والسماوات الاولى الرحمن علی العرش استوى اللہ پاک دی سیٹ کس مقام تے آ فرمایا عرش مولا دے اوتے کرسی ہے واسیا کرسی السماوات والارض ولا یعودہ حفظہما وہو العلی العظیم ساری کائنات دا خالق و مالک ہے سارے جہان دا معبود کون ہے میرے عزیزاں اس بات نو یاد رکھنا ہے اہل حدیثاں دے جڑے جلسے کانفرنساں نے او ایک سبق ہویا کردا ہے کوئی فنکشن نہیں ہویا کردا کوئی تماشا نہیں تے کوئی کھیل نہیں کوئی ٹی پارٹی نہیں کھانے دے بندوبست نہیں صرف ایکو ہی بات ہے کائنات دے لوگوں نو دسنا ہے چاہ رہے ہیں لوگ اپنی پہچانی ہر در تو چک کے اللہ دے در اندر چکا دیو جڑا مالک اینا اچا ہے کہ آسمان تو اتے او دی سیٹ عرش مولا اتے آن جو دو بھی چکاو اپنا سر تی اللہ دے سامنے چکاو بس کسے ہور دے اگے نہیں چکونا کسے قبر اگے کسے حجر اگے کسے شجر اگے کسے آستان دے اتے کسے جگہ تے بھی سر نہیں چکونا سر جو دو بھی چکونا ہے تے کدے اگے چکونا ہے واسیا کرسی السماوات والارض او جڑا ساری کائنات دا مالک تے داتا تے مشکل کشا حاجت روا تے ڈوبیاں تر والا مالک کون ہے ذرا محبت نہ کہہ دیو اللہ کہہ دیو نا اللہ اللہ کون ہے فرمایا اللہ هو الذی رفع السماوات بغیر عمد ترونہا اللہ کون ہے جن نے ویکھو نا آسماناں نو بغیر چھ بغیر جناب تھماں تو بنا دیتا ہے کھڑا کر دیتا ہے تے نال ہی فرمایا بار بار دیکھو میرے آسمان نو میں کتنا سونا بنایا ہے اللہ اکبر تے نال ہی فرمایا اللہ پاک نے اے ویکھ لو سورج تے چاند تے ستارے چلدے پے نے اے کائنات اندر کون ہے جن نے سورج تیار کیتا ہے او کون ہے جن نے چاند بنایا تے کون ہے جن نے ستارے بنائے نے اللہ پاک خود ہی فرما والشمس تجری لمستقر لها ذلك تقدير العزيز العليم والقمر قدرناه منازلا حتى ذاك الرجون القديم لا الشمس ينبغي لها ان تدرك القمر ولا الليل سابق النهار فكل في فلك يسبحون سبحان اللہ وہ اللہ دی ذات پاک ہے اس واسطے کہن والا کہندا نا اے تاریاں دے بندے نے چراغ تیرے واسطے او تاریاں دے بندے نے چراغ تیرے میویاں دے پکے ہوئے نے باغ تیرے واسطے اے تاریاں دے بلدے نے چراغ تیرے واسطے میویاں دے پکے ہوئے نے باغ تیرے واسطے اے لوت دیاں رانیاں رویل تیرے واسطے رات دیاں رانیاں رویل تیرے واسطے اکائی اتے پیندیو تریل تیرے واسطے تاکہ ننگے پیری پھرے تو گرمی گوان لئی تاکہ ننگے پیری پھرے تو گرمی گوان لئی اور سینے دل جگر جنو ٹھنڈ کا پچان لئی سبحان اور تاکہ ننگے پیری پھرے تو گرمی گوان لئی سینے دل
ਕਾਰੀਗਰ ਜੀ ਨੂੰ ਇਹ ਠੰਡਕਾਂ ਪਹੁੰਚਾਉਣ ਲਈ ਇਹ ਕਈ ਚੀਜ਼ਾਂ ਨਾਦ ਬਰਦਾਰੀ ਤੇਰੀ ਵਾਸਤੇ ਕਈ ਚੀਜ਼ਾਂ ਨਾਦ ਬਰਦਾਰੀ ਤੇਰੀ ਵਾਸਤੇ ਉਹ ਘੋੜੇ ਪੈਦਾ ਕੀਤੇ ਨੇ ਸਵਾਰੀ ਤੇਰੀ ਵਾਸਤੇ ਇਹ ਕਈ ਚੀਜ਼ਾਂ ਨਾਦ ਬਰਦਾਰੀ ਤੇਰੀ ਵਾਸਤੇ ਘੋੜੇ ਪੈਦਾ ਕੀਤੇ ਨੇ ਸਵਾਰੀ ਤੇਰੀ ਵਾਸਤੇ ਇਹ ਮੱਝਾਂ ਦੁੱਧ ਦਿੰਦੀਆਂ ਸੁਫੈਦ ਤੇਰੇ ਵਾਸਤੇ ਇਹ ਮੱਝਾਂ ਦੁੱਧ ਦਿੰਦੀਆਂ ਸੁਫੈਦ ਤੇਰੇ ਵਾਸਤੇ ਤੇ ਮੱਖੀਆਂ ਬਣਾਉਂਦੀਆਂ ਨੀ ਸ਼ਹਿਦ ਤੇਰੇ ਵਾਸਤੇ ਇਹ ਮੱਝਾਂ ਦੁੱਧ ਦਿੰਦੀਆਂ ਸੁਫੈਦ ਤੇਰੇ ਵਾਸਤੇ ਇਹ ਮੱਖੀਆਂ ਬਣਾਉਂਦੀਆਂ ਨੀ ਸ਼ਹਿਦ ਤੇਰੇ ਵਾਸਤੇ ਆ ਕੀ ਨੀ ਕੀਤਾ ਰੱਬ ਦੀ ਜਨਾਬ ਤੇਰੇ ਵਾਸਤੇ ਆ ਕੀ ਨੀ ਕੀਤਾ ਰੱਬ ਦੀ ਜਨਾਬ ਤੇਰੇ ਵਾਸਤੇ ਇਹ ਆਫਤਾਬ ਤੇਰੇ ਲਈ ਮਹਤਾਬ ਤੇਰੇ ਵਾਸਤੇ ਆ ਕੀ ਨੀ ਕੀਤਾ ਰੱਬ ਨੇ ਕਬੂਲ ਤੇਰੇ ਵਾਸਤੇ ਇਹ ਆਮਨਾ ਦੇ ਲਾਲ ਜਿਆ ਰਸੂਲ ਤੇਰੇ ਵਾਸਤੇ ਕਰੋੜਾਂ ਖਰਬਾਂ ਜਿਆ ਹੀ ਕੋਈ ਇਹਸਾਨ ਕਿਰਦਗਾਰ ਦਾ ਫੇਰ ਉਹਦਾ ਬੰਦਿਆ ਤੂੰ ਨਹੀਂ ਸ਼ੁਕਰ ਗੁਜ਼ਾਰ ਦਾ ਅੱਲਾ ਪਾਕ ਨੇ ਬੇਸ਼ੁਮਾਰ ਨਿਮਤਾਂ ਇਸ ਇਨਸਾਨ ਨੂੰ ਦਿੱਤੀਆਂ ਨੇ ਪਰ ਸਭ ਤੋਂ ਬੜੀ ਨਿਮਤ ਅੱਲਾ ਪਾਕ ਨੇ ਮੁਹੰਮਦ ਰਸੂਲਲਾ ਦੀ ਨਿਮਤ ਸਾਨੂੰ ਅਤਾ ਫਰਮਾ ਦਿੱਤੀ ਹੈ ਇਹ ਮੁਹੰਮਦ ਕਿੰਨਾ ਸੋਹਣਾ ਇਹਦਾ ਨਾਮ ਵੀ ਕਿੰਨਾ ਸੋਹਣਾ ਹੈ ਸੁਭਾਨਲਾ ਲੋਕ ਕਹਿੰਦੇ ਨੇ ਵਹਾਬੀ ਜਿਹੜੇ ਨੇ ਨਾ ਇਹ ਨਬੀ ਦਾ ਸ਼ਾਨ ਤੇ ਮੁਕਾਮ ਨਹੀਂ ਜਾਣਦੇ ਮੈਂ ਕਹਿੰਦਾ ਜੇ ਵਹਾਬੀ ਨਹੀਂ ਜਾਣਦੇ ਹਦੀਸ ਨਹੀਂ ਜਾਣਦੇ ਤੇ ਕਾਇਨਾਤ ਵਿੱਚ ਕੌਣ ਹੈ ਜਿਹੜਾ ਮੁਹੰਮਦ ਦਾ ਮੁਕਾਮ ਜਾਣਦਾ ਹੈ ਤੁਹਾਡੀ ਜ਼ਬਾਨ ਉੱਤੇ ਹਮੇਸ਼ਾ ਹਮੇਸ਼ਾ ਵਾਸਤੇ ਕਾਲ ਅੱਲਾ ਤੇ ਕਾਲ ਰਸੂਲ ਹੈ ਸੁਭਾਨ ਅੱਲਾ ਓਏ ਅਸੀਂ ਕਾਲ ਅੱਲਾ ਤੇ ਕਾਲ ਰਸੂਲ ਮੰਨਿਆ ਅਸੀਂ ਕਾਲ ਅੱਲਾ ਤੇ ਕਾਲ ਰਸੂਲ ਮੰਨਿਆ ਬਿਦਤ ਸ਼ਿਰਕ ਵਾਲੇ ਬੁੱਤ ਨੂੰ ਅਸੀਂ ਹੱਥੀ ਪੰਨਿਆ ਸ਼ਾਰੇ ਛੱਡ ਕੇ ਸ਼ਾਰੇ ਛੱਡ ਕੇ ਤੇ ਹਿੱਸਾ ਲਿਆ ਖੈਰਾਂ ਦੇ ਵਿੱਚ ਸ਼ਾਰੇ ਛੱਡ ਕੇ ਤੇ ਹਿੱਸਾ ਲਿਆ ਖੈਰਾਂ ਦੇ ਵਿੱਚ ਉਹ ਦਿਲ ਲੱਗਦਾ ਮੁਹੰਮਦ ਦੇ ਪੈਰਾਂ ਦੇ ਵਿੱਚ ਅੱਲਾਹ ਅਕਬਰ ਕਬੀਰਾ ਸ਼ਾਰੇ ਛੱਡ ਕੇ ਤੇ ਹਿੱਸਾ ਲਿਆ ਖੈਰਾਂ ਦੇ ਵਿੱਚ ਉਹ ਦਿਲ ਲੱਗਦਾ ਮੁਹੰਮਦ ਦੇ ਸੱਲੱਲਾਹੁ ਅਲੈਹੀ ਵਸੱਲਮ ਐਲਿਆਦੀਸੋ ਜਿਸ ਵੇਲੇ ਤੁਹਾਡੇ ਮਹਿਬੂਬ ਨਬੀ ਦਾ ਮੁਹੰਮਦ ਦਾ ਨਾਮ ਆਏ ਤੇ ਮੇਰੇ ਵਾਸਤੇ ਨਹੀਂ ਪੜ੍ਹਨਾ ਮੇਰੇ ਵਾਸਤੇ ਸੁਭਾਨਲਾ ਨਹੀਂ ਕਹਿਣਾ ਕਹਿਣਾ ਹੈ ਆਪਣੀ ਮੁਹੱਬਤ ਦੇ ਨਾਲ ਰੱਬ ਦੀ ਰਜ਼ਾ ਵਾਸਤੇ ਕਹਿਣਾ ਹੈ ਅੱਲਾਹ ਜਦੋਂ ਸੋਹਣੇ ਨਬੀ ਦਾ ਨਾਮ ਆ ਜਾਣਾ ਮੁਹੰਮਦ ਸੱਲੱਲਾਹੁ ਅਲੈਹਿ ਵਸੱਲਮ ਫਿਰ ਤੜਪ ਕੇ ਕਹਿਣਾ ਸੱਲੱਲਾਹੁ ਅਲੈਹੀ ਵਸੱਲਮ ਇਹ ਉਹ ਮਹਿਬੂਬ ਨਬੀ ਹੈ ਜਿਹੜਾ ਅੱਲਾਹ ਨੇ ਸਾਡੇ ਤੇ ਬੜਾ ਵੱਡਾ ਅਹਿਸਾਨ ਕੀਤਾ ਹੈ ਤੇ ਨਾਲ ਹੀ ਕੁਰਾਨ ਚ ਦੱਸਿਆ ਅੱਲਾ ਕਦ ਮੰਨ ਅੱਲਾਹ ਅਲਲ ਮੁਮਿਨੀਨਾ ਇਜ਼ ਬਅਸ ਫੀਹਿਮ ਰਸੂਲਮ ਮਿਨ ਅਨਫੁਸਿਹਿਮ ਅੱਲਾ ਨੇ ਤੁਹਾਡੇ ਤੇ ਬੜਾ ਵੱਡਾ ਅਹਿਸਾਨ ਕੀਤਾ ਹੈ ਤੁਹਾਡੇ ਵਿੱਚੋਂ ਹੀ ਤੁਹਾਡੇ ਵੱਲ ਤੁਹਾਡੇ ਵਿੱਚੋਂ ਹੀ ਤੁਹਾਡੇ ਵੱਲ ਸੋਹਣੇ ਮਹਿਬੂਬ ਨਬੀ ਮੁਹੰਮਦ ਨੂੰ ਭੇਜਿਆ ਹੈ ਵਾ ਸੋਹਣਿਆ ਤੇਰੇ ਆਉਣ ਦੇ ਸਦਕੇ ਮੈਂ ਮੁਬਾਰਕ ਸੱਸੀ ਸਾਡੀ ਸੀ ਮੁਬਾਰਕ ਸਾਡੇ ਵਾਸਤੇ ਮੁਬਾਰਕ ਸੋਹਣਿਆ ਤੇਰਾ ਸਾਡੇ ਵਾਸਤੇ ਆਉਣਾ ਕਿਉਂਕਿ ਤੇਰਾ ਐ ਅੱਲਾ ਨੇ ਤੇਰਾ ਅਹਿਸਾਨ ਸਾਡੇ ਵਾਸਤੇ ਜਿਤਾਇਆ ਹੈ ਲਖਦ ਮੰਨ ਅੱਲਾ ਅਲਲ ਮੁਮਿਨੀ ਮੋਮਨਾ ਉੱਤੇ ਅੱਲਾ ਨੇ ਬੜਾ ਅਹਿਸਾਨ ਕੀਤਾ ਇਹਨਾਂ ਵੱਲ ਅੱਲਾ ਨੇ ਮੁਹੰਮਦ ਨੂੰ ਭੇਜਿਆ ਸੁਭਾਨਲਾ ਮੁਹੰਮਦ ਨਾਮ ਕਿੰਨਾ ਸੋਹਣਾ ਹੈ ਅਨੂਨ ਨਾਮ ਮੁਹੰਮਦ ਦਾ ਜਦੋਂ ਲਈ ਹੈ ਸੱਲੱਲਾਹੁ ਅਲੈਹਿ ਵਸੱਲਮ ਅਨੂਨ ਨਾਮ ਮੁਹੰਮਦ ਮੁਹੰਮਦ ਦਾ ਜਦੋਂ ਲਈ ਹੈ ਚਾਲੀ ਨੇਕੀਆਂ ਮਿਲਣ ਸਰਕਾਰ ਵਿੱਚੋਂ ਨੂਨ ਨਾਮ ਮੁਹੰਮਦ ਦਾ ਜਦੋਂ ਲਈ ਹੈ ਚਾਲੀ ਨੇਕੀਆਂ ਮਿਲਣ ਸਰਕਾਰ ਵਿੱਚੋਂ ਹੋਂਟ ਜੱਫੀ ਹੋਂਟ ਬੁੱਲ ਹੋਂਟ ਜੱਫੀ ਮੁਹੱਬਤ ਦੀ ਪੌਣ ਗੂੜੀ ਹੋਂਟ ਜੱਫੀ ਮੁਹੱਬਤ ਦੀ ਪੌਣ ਗੂੜੀ
کہو نا محمد اللہ اکبر اللہ کی نا سونا نام محمد اے ہوڑ جفی محبت دی پون گوڑی تے جدا ہونا نہ چہمر پیار وچوں جدا مودیاں ساریاں اک ہون جدا مودیاں ساریاں اک ہون سگوں سایا وے حلق پار وچوں ہوڑ جپی محبت دی پون گوڑی جدا ہونا نہ چاہن پیار وچوں جزا مودیاں ساریاں اک ہون اور سگوں سایا وے حلق پار وچوں سم سام محمد دا نام سونا صلی اللہ علیہ وسلم سم سام محمد دا نام سونا اسا پرخی آئی سارے جہان وچوں اے سونا پیغمبر محمد صلی اللہ علیہ وسلم جیدے بار چلا پا فرمان رے وما ارسلناک الا کافۃ للناس بشیرا ونذیرا محمد صلی اللہ علیہ وسلم تواڈے وال بشیر بن کے آئے نذیر بن کے آئے نے کائنات دے سردار بن کے آئے نے قیامت واسطے نبی بن کے آئے نے ہمیشہ ہمیشہ واسطے اس واسطے میرے عزیزا میرا محبوب نبی تے صورت دا بھی سونا تے میرا پیغمبر سیرت دا بھی سونا اللہ اکبر صورت ویکھنے آ تے اینی سونی ہے سبحان اللہ میں صدقے سونا ہی مکھڑا جگ ویکھنے دا ہی بکھڑا ویکھاں تے کٹ جائے دکھڑا ہرا دل ہوئے بئی سکھڑا ٹھر جانی اکھیاں میریاں جو سفنیاں نے گھیریاں میں نبی دے چہرے نو چند کماں انصاف نہیں اور چند دا تے چہرہ ہی صاف نہیں چند آپ بھکھا ہے دید دا پج لا کے آؤں ہی عید دا ایتھے یوسف دی واہ نہیں کوئی اچی لیندا سا نہیں ایتھے چند نو پوچھدا کون آ ایتھے چند نو پوچھدا کون آ سورج دی نیویں تاون آ اج نہیں اک واری تکیا مڑ کے نہیں اٹھ سکیا نہیں تے پوچھ لے جا کے بلال نو جن ڈٹھائی میرے لال نو اے پیارے پیغمبر صورت دے لحاظ نال وی ساری کائنات وچوں سونے سنکھے نے کائنات وچ کسے ماں نے ہو جا جنیا ہی نہیں جے ہو جا محمد کریم علیہ السلام کائنات دے سردار بن کے آئے صورت دے لحاظ نال تے سیرت دے لحاظ نال وی میرے پیغمبر کائنات وچوں عالی شان نے اور اللہ دے پیغام پہنچاون وچ وی کائنات واسطے کافی نے وما ارسلنا الا کافۃ للناس بشیرا ونذیرا میرے پیغمبر محمد صلی اللہ علیہ وسلم تکلیفاں سہ کے بھی کائنات نو اللہ دا پیغام پہنچاندے نے سب تو پہلی دعوت جڑی کوہ صفا اُتے کھڑے ہو کے دتی فرمایا یوحنا قولوا لا الہ الا اللہ اے لوگو کہہ دیو اللہ تو سوا کوئی معبود نہیں صرف ایک کوئی اللہ وحدہ لا شریک معبود ہے او تو بغیر کوئی بھی نہیں ایک وہ چچا ہی مخالف بولتا ہے برا بلا آخد ہے لیکن آپ اتنے برداشت کرتے ہیں فرمایا کوئی گل نہیں اللہ پاک نے دسیا سونے گھبراؤن کی لوڑ نہیں یہ جواب میں آپ ہی دے دواں گا تبت یدا بی لہب وتب ما اغنا عنہ مالہ وما کسب میرے پیغمبر نے پوری طرح توحید کا پیغام پہنچا دیتا ہے سارے جہان واسطے فرمایا اے کائنات دے لوگو یا یوحنا الناس قولوا لا الہ الا اللہ اے لوگو کہہ دیو اللہ تو سوا کوئی معبود نہیں اللہ تو سوا کوئی معبود نہیں اللہ تو سوا کوئی مسجود نہیں اللہ تو سوا کوئی مقصود و مطلوب نہیں اللہ دے سامنے چک جاؤ تکلیفاں آئیاں گالیاں سنیاں لیکن برداشت کیتا ہے اے دن نال نال پیغمبر محمد کریم علیہ السلام نے اے رسالت دا حق ادا کرن واسطے توحید دا پیغام پہنچاون واسطے طائف دے علاقے دے اندر طائف وچ جا کے واعظ و سنسیت کیتی ہے اور اُتھے
طائف دے لوگوں نو اللہ دا قرآن سنایا ہے، لیکن طائف والے آنے میرے پیغمبر محمد نو مارنا شروع کیتا ہے، پتھر مار دے پینے۔ اللہ میری توبہ، ایتھو تک کہ ساڈے نبی بے ہوش ہو کے گر جاندے نے۔ ادھروں حضرت زید رضی اللہ عنہ فرماندے نے، اللہ دے رسول نے کرو انہاں طائف والیاں واسطے بد دعا کر دیا، انہاں دے حق بد دعا فرما دیو تے کفر دا بیڑا مڈوں غرق کرا دیو، کافر متکبراں نو جگ توں اٹھا دیو، نام نشان رہے نہیں۔ میرے عزیز ساتھیا، میرے محبوب نبی محمد کریم علیہ السلام نے اپنی رسالت دا حق ادا کیتا، کوہ صفا اُتے کھڑو کے دعوت توحید دیتی، اور میدان طائف وچ اپنے پیغمبر علیہ السلام نے ساری کائنات دے لوگوں نو اے دسیا کہ لوگو اللہ تو سوا کوئی معبود نہیں۔ طائف دے لوگ ہون یا مدینے دے لوگ ہون یا مکے دے لوگ ہون، تبوک دے لوگ ہون، حنین دے لوگ ہون، یا جتھوں دے بھی ہون، کیونکہ آپ پوری کائنات دے سردار بن کے آئے، آپ پوری کائنات دے امام بن کے آئے، آپ پوری کائنات دے خطیب بن کے آئے، آپ دا واسطہ بھی پوری کائنات واسطے، آپ نے مکمل زندگی، آپ دی مکمل زندگی میرے محبوب نبی محمد کریم علیہ السلام دی صورت دے لحاظ نہ بھی عالی شان ہے، سیرت دے لحاظ نہ بھی عالی شان ہے، تبلیغ دے لحاظ نہ بھی عالی شان ہے، جہاد دے لحاظ نہ بھی عالی شان ہے، اور حسن سلوک دے لحاظ نہ بھی عالی شان ہے۔ جنہ چر تک میرے محبوب نبی محمد دا اسوہ حسنہ نہیں اپناؤ گے کامیاب نہیں ہو سکتے۔ پاوے تسی وہابی کہلاؤ، پاوے تسی سنی کہلاؤ، پاوے تسی جو مرضی کہاؤ رہو، دنیا دے کسے فرقے نو اپنا نام جو مرضی کہیں رہے، لیکن جنہ چر تک محمد دی غلامی نہیں کرو گے اتنا چر تک کامیاب نہیں ہو سکتے۔ کہ محمد سے وفا تو نے تو ہم تیرے ہیں، یہ جہاں چیز ہے کیا لوح قلم تیرے ہیں، اللہ محمد کے نام ہی سے دنیا میں اجالا کر دے۔ میرے پیغمبر دا نام لے کے، میرے پیغمبر دے نقشے قدم دے چل کے اینا دنیا دا نقشہ بدلیا جا سکتا ہے۔ جے اس لیے چلدی جی گڈی کہ وہابی بھی ہے ایل ریس ہے لیکن نماز نہیں پڑھتا، تو میرے عزیز ساتھیو پھر کامیابی نہیں ہونی۔ کامیاب پنج جنیا مرضی واضح سن لو، اللہ اکبر، بات اتنی ہی کافی ہے سبحان اللہ، کہ اسی اوناں فرامین اُتے جڑے ساڈے معززین مہمان آ کے اور علماء کرام سانوں سناؤندے نے، اوناں دے فرمان عالی شان سن کے جو پیغمبر محمد کریم علیہ السلام دے فرمان دے مطابق نے اوناں اُتے عمل کیتا جائے، انشاءاللہ کامیابی ہوئے گی۔ بار میرا ٹائم تے پہلو سی، درمیان چ دو بڑے بڑے علماء دے درمیان چ میرا ٹائم رکھ دیتا ہے، ایک مناسب وقت نہیں سی، اللہ اکبر۔ اس وقت بہرحال میں بھی اس نیکی اندر حصہ پایا الحمدللہ، بڑی انہاں دی مہربانی کہ مینوں ٹائم دیتا ہے۔ اللہ سانوں صحیح قرآن نوں سنن دا صحیح طور تے علم جان والا بنا دے، اور محمد کریم علیہ السلام دا فرما بردار بنا دے۔ سبحان ربک رب العزت عما یصفون، وسلام علی المرسلین، والحمدللہ رب العالمین۔